الجيش المالكي يذخر جنوده. ناظر همبرجر ومثلجات، هذا غير الآليات. هذا عية تنفتح شقة قفلت. مياه ثلج، سبحان الله. ذلك فضل. كلها صارت غنايم للدولة الإسلامية بالعراق والشام. توكل ما برد تقول الدحمي. حقيقة أغرب من الخيال. اليوم أنت صرت خارجي ولا؟ واليوم مجاهد، شو السالفة؟ والله الدجاج. كله دجاج، كله دجاج. ناظر باسي. وهنا كانوا مرتدين الجبناء، بس نوانا نغزو عليهم هالجو. اللهم لك الحمد. شجع ريال مدريد. وشو هذا المطبخ بس ما ادري.